پھر کتھا توڑی؟ 2 منٹ۔ وچ کسا رکھی ہیں، اس تو پہلے ویڈیو بنائی چکے ہیں، اڈے لانچ نی صورت حال ہے جی۔ دیکھو مچھوے، مچھوے تے پانی اجے ماشاءاللہ 1217 یا 18 ہے، تے اجے 12، 13 فٹ، 15 فٹ رہ گیا باقی ہے جی۔ اے تکو، یہ لانچ ہے جناب۔ اج کل سیر سپاٹے والے بھی بڑے لوگ آ رہے ہیں، فیملیاں والے نہانے واسطے، انجوائمنٹ کرنے واسطے جناب۔ ہے بابو صاحب اڈا لانچ جی، پاسپورٹ دفتر بالکل نزدیک، پاسپورٹ دفتر نے بالکل، پانی نی سطح سمجھو کہ بالکل فل ہونے والی ہے۔ تے بس عنقریب کچھ دناں بعد ڈیلی اگر فٹ فٹ روز چڑھے تے پھر جناب 7، 8، 10 دناں چ بالکل پانی فل ہو جاسی۔ لیکن اجے گنجائش موجود ہے، 15، 16، 17 فٹ، 17، 18 فٹ گنجائش موجود ہے پانی نی۔ تے اے جناب مچھوے والے نے کرنے آ، شکاری آ رہے۔ تے او سیر والے آ گئے۔ السلام علیکم، کیا حال ہے دوستا؟ ٹھیک ہے نا؟ خیر ہے؟ سیر کرانے ہو بندے کی؟ کدھر؟ تساں کدھر گھر؟ تہاڑے گھر کدھر؟ کلیا آخ می بنی جانا، بنی جا توں، آخ می مالک ہاں۔ عدم موجودگی چ۔ اے تو کوئی نکے نہا رہے جناب، لاپرواہی نہ، ذرا دھیان کرو جی، پرے پانی ڈونگا بھی ہے، دھیان رکھے۔ آہا ہا ہا، نکے انجوائمنٹ ہیں۔ اے او جتھے کھمبا، جتھے کھمبا جناب۔ اے جس مچھوا کس نا ہے؟ اچھا، اچھا، علی نا، علی نہیں، یہ مڑے اپنے، یہ نہیں، انہاں نے نہیں، انہاں نے نہیں۔ چلو، بہرحال، جنہاں نے بھی ٹھیک ہے۔ اور خیر ہے؟ سیر کرنا آئے ہو؟ کیا کنے کرایہ میں اس نا؟ 1500 صرف، کتھا توڑی؟ اتھا توڑی، ہاں، 15، یہ ٹھیک رہنی ہے۔ رام کوٹ قلعہ۔ اسے نا یا دوئی لانچا نا؟ تے لانچا نا زیادہ کنے ہوسن نا؟ اس نے 8000 کنے تے 1 گھنٹے ہی پجنا۔ گھنٹے ہی واپس۔ تے قلعے چ پھرو 2، 3 گھنٹے ہو لگے، 5، 6 گھنٹے نا پورا پیکج ہے۔ واہ جی۔ ہیں جی؟ گئے سو؟ کتنا کنے سن نے؟ اچھا، اچھا، اچھا۔ او کچھ نہیں نا، کھنڈرات بالکل ہی، کوئی شغل، کوئی رونق میلہ کوئی نہیں، کچھ بھی نہیں۔ اے تو کچھ نہیں کہنا آ رہے ہیں۔ آہا، بچے انجوائمنٹ کر رہے ہیں، انجوائمنٹ۔ پر یہ رسی بدھی بھی ہے، ٹھیک ہے، چلو۔ وہ آئے جنے نالے سیر سپاٹا کیتا، نالے کم آیا اسے، ہیں؟ جی خیر، بالکل ٹھیک ٹھاک۔ چلو ذرا لانچا پر بھی سیر کرانے جناب تانوں۔ بابو تھوڑی جی ادرا نے کنے ہیں اتنے؟ اڈے لانچا نی جی، اڈے لانچا نی مطلب ہے بڑی جناب رونق لگی ہوئی ہے اج بھی۔ اس تو بعد اس طرح رونقاں لگسن، بندے آ رہے ہیں گڈیاں والے تے شوقین حضرات جناب، سیر سپاٹے کرنے والے حضرات بہت آنے پے۔ یہ جناب لانچ ہے، اس لانچ پہ جناب سمجھو بک کرو۔ السلام علیکم۔ اور بس ٹھیک ہے، بس گزارا کرنے ہیں۔ اور اللہ کا شکر ہے۔ یہ ہے جناب میرے چینل نمبر 9 لائف ان کشمیر، یہ یوٹیوب واسطے ہے۔ ہن بابو تساں نے کہندا نا۔ او بس، یہ جگہ ذرا صحیح نظارے والی ہے تے بندے لوگ تکنے بہون، اڈے نہیں، لانچے نہیں تے اس طرح نہیں۔ جناب پارو شکاری، شکاری لگے ہوئے پے جناب، ماشاءاللہ جی، اللہ جنے کوئی لگا نے شکار کونی، او بھی۔ پانی نی سطح کتنی ہوئی ہے؟ 1217 لیول ہے۔ 1217 یا 18، تے اس کا مطلب ہے جی رہنی ہے 12، 13 فٹ رہنی ہے۔ 22، 23 فٹ ہے۔ 1200۔ 1242 لیول ہے تے ہلے تقریباً 22 فٹ رہنا ہے۔ 22 فٹ ہے جی، اگر منگلا ڈیم نا کوئی جا فی الحال خطرہ کونی، اللہ تعالیٰ معافی دے۔ فی الحال ڈیم جڑا خطرے تو، منگلا ڈیم خطرے تو باہر ہے جی فی الحال، کیونکہ اجے کافی گنجائش رہنی ہے۔ 22، 22 فٹ اجے گنجائش ہے پانی نی۔ تے اے بہت اچھا کیتا نے جنوں کہ گنجائش رکھی ہوئی ہے نا، کہ کوئی پتہ نہیں اگلا سپیل آنا بڑا خطرناک ہے بارشاں نا۔ تے بہرحال اللہ معافی دے، نہ ہی اچھا تے بہتر ہے۔ رحمت نی بارش ہوئے، زحمت نی نہ ہوئے۔ تے بہرحال اے وے چلو۔ اچھا جی، کوئی نہیں، کوئی چال نہیں ہونی۔ چلو ہوسی، چال چلن ٹھیک ہوسی۔ پر اے بھی اے تساں وی او ادھر جاؤ جتھے اتھے چال پچھلے ہفتے جناب مچھیاں پوڑیاں سن مچھیاں۔ واہ واہ چال ہونی سی ادھر۔ لیکن اتھا شور شرابہ نا۔ ہاں جی؟ لو جی، لانچاں نے اپلا ویو ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ اپروں ویو جناب، دیکھو دنیا آ رہی ہے، جا رہی ہے۔ اے چھوٹی بیبی ہے ماشاءاللہ، بیبی ڈر رہی ہے میرا خیال ہے۔ فوٹو بنانے میں ڈر رہی ہے بیبی۔ ہیلو بیبی، ٹھیک ہو؟ ٹھیک ہو نا؟ ٹھیک ہو؟ لو جی جناب، اے بابو صاحب جناب، میرے ڈرائیور بھی، میرے جناب سپورٹر بھی آ رہے نے بھی۔ آؤ بابو جی، آؤ، تہاڈی فوٹو بنانا نال۔ لو جی، نال اڈا لانچ نا جناب ویو، آج بہت پیارا ویو ہے، کیونکہ پانی نی سطح بالکل نزدیک پہنچی چکی ہے، تے جناب اتھے لانچاں نا بڑا سوہنا ویو ہے۔ اے تکو نا جی، او پار شکاری، شکاری آئے ہوئے۔ شکاری اے ہو بیٹھے ہوئے، کچھ ادھر بیٹھے ہوئے، کچھ او بیٹھے ہوئے۔ ماڑا خیال ہے کوئی مچھی پوڑی ہوسی انہاں نے۔ تے بہرحال اے بھائی، تکا جی، بچی نا دھیان رکھے، دھیان رکھے، بچی نا دھیان رکھے۔ لانچ انہاں نی، یعنی نا، تو ڈرائیور ہے؟ واہ، کیا تنخواہ دینے نی؟ بھائی جی، ذرا بچی کی پوڑو۔ لاپرواہی نہ کرو، لاپرواہی نہ کرو۔ انہاں نا اپنا ہی تنخواہ شنخواہ نہ کوئی۔ بچی کی نا۔ تساں، او بچی کی پوڑا بھائی؟ ہاں، نکا ہے؟ میں جی، چودھری عرفان۔ او، ویل، ویل، ویل۔ اپنا پتر ذرا دھیان رکھ، بچی نا، پتہ ہی کیا غلط ہے۔ او پتہ ہی، انہاں کی سمجھایا کرو نا، اللہ نے بندیو بھائی، او جڑی، او اس طرح انے وقت کہ او بچی، جلے گئی تے پھر کس ہتھ نہیں رکھنا۔ کرنے ہونے نہیں، کیا کری سکنے؟ او نکی اے، پر ویو، ادھر ویسو، ادھر نہ جاؤ۔ نکیاں کی سمجھانا چاہیے نا جی۔ اس طرح لاپرواہی نہ گیا تے مڑی ہتھ کونی رکھنا۔ پانی ہے بن زمین پر ہوتا، کوئی بندہ ٹے تے کوئی چانا، کوئی امدادی کارروائی ہونی ہے تے پانی چ بھائی جی نیڑے لگنا ہی کونی۔ پانی نہیں، پانی چاہنا ہی نہیں ہونا، بندہ پاؤن نہیں ہونا، بندہ پاؤ تے چھکی کھنا نال ہی اسی بھی۔ لو جی، اے جناب اڈا لانچ نا ویو ہے، دنیا آ رہی ہے فی الحال۔ اج رش گھٹ ہے، اج رش گھٹ ہے، تارے زیادہ ہونا۔ کوئی جان اس طرح گیا ہوئی جائے بھائی جی، تکنے تو پھر بڑی گل ہے، بےعزتی ہے۔ کیا بنے؟ چلو۔ چل، ہاں بھائی، نکیاں بتکاں تے اے بڑیاں بتکاں، اے وی نہ رکھیاں نے لانچا آلیاں بتکاں۔ ماشاءاللہ جی، دنیا واپس جا رہی ہے۔ اے اڈا لانچ، اڈا لانچ دیاں بڑیاں رونقاں شروع ہو گئیاں نے ماشاءاللہ جی۔ جناب، سپیڈ بوٹاں، مچھوے، یہ بڑی بوٹ، یہ بڑا بیڑا، اسی جناب بک کراؤ تے جناب انجوائمنٹ کرو۔ یہ بڑا بیڑا جی، یو کے بوٹنگ کلب۔ لو جی، نکے جناب والی بال کھیلنے، انجوائمنٹ ہو رہی ہے بادشاہ۔ ڈیم کنارے جناب، اے جناب ڈیم نا ایریا، او مڑے کرکٹ کھیلنے پے، کیونکہ انہاں جگہ جا پانی نہیں آیا، جب پانی آیا، اولا کھیڈ تماشا ختم۔ مہینہ ڈیڑھ دو مہینے بالکل پابندی۔ جناب والی بال کھیڈ رہے ہیں جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ لو جی، پانی جا، لو جی، منگلا ڈیم نا پانی ہے جا، کوئی مطلب خطرہ نہیں ہے، کافی سارا 17، 18 فٹ جا گھٹ ہے، 1218 نی لیول چ ہے اج۔ تے 1242 جڑا پورا ہویا تے اس لے اس جگہ آپسی، انہاں جگہ چ پانی فل ہو جاسی، انہاں باڑیاں چ پانی فل ہو جاسی۔ اجے پانی ماشاءاللہ بڑا دور ہے، پانی اچ بڑی گنجائش ہے۔ منگلا ڈیم نے پانی بڑی گنجائش ہے، لوگ تکو سیر واسطے جانے، انجوائمنٹ کرنے بچے، سیر سپاٹا اس ایریے چ جگہ کافی ہے، پھرنے ٹرنے نی اس علاقے چ بڑی جگہ ہے۔ تے ادھر دوئی سائیڈ جناب تسی دیکھ لو کہ تانوں نشاندہی کرنے میں کیڑی جگہ اچھی پانی، کیڑی جگہ اچھی پانی۔ بابو آ گیا۔ یہ سائیڈ دوئی ہے، دوئی سائیڈ بھی پانی ہے، انہاں ڈکریں چ اچھی ہے، اس جگہ چ، اس جگہ اچھی تے فل ہوسی۔ فی الحال بڑی گنجائش ہے، وہ جگہ بھی کور ہو جاسی، یہ جگہ بھی پانی اس نی تقریباً انہاں جگہ آئی جاسی۔ تے پھر جناب، اے خطرہ تے اجا کوڑی اللہ معافی دیسی، چاہے خطرہ ٹلی گیا۔ جڑا سیلاب والا، کیونکہ پانی ڈیم، منگلا ڈیم نا پانی نویں مہینے نے درمیان چ، یعنی نویں مہینے نی 15، 16 تو بعد ٹلنا شروع ہونا۔ اس نویں نی 15 تو پہلاں پہلاں چنا شروع رہنا، چنا رہنا، اس تو بعد پھر ٹلنا شروع ہو جانا۔ تے فی الحال کوئی خطرہ نہیں ہے منگلا، یہ کھڑک ڈیک ہے۔ تے باقی جناب بڑا زبردست ویو، سورج جناب ڈبنا پیا۔ پانی نی گنجائش ہے بہت ہے منگلا ڈیم وچ۔ اے جی ذاکر صاحب، ذاکر صاحب کدھر گئے اسے؟ شہر؟ اللہ، اور خیر ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جناب ذاکر ہے جی، ذاکر ساڑا جناب ماشاءاللہ بڑی مشہور شخصیت ہے۔ تے ہن گھر جسو، گھر کلا ہی ٹرنا، بالی جسو نا سکوٹر پر، سکوٹر بالی جو لے آنا۔ اے کوئی ویڈیو شیڈیو بناؤ نا انہاں نی، ویڈیو بناؤ نا۔ ہالا۔